سچ ٻڌاء توکي پيمينٽ ملي اٿئي نه؟ ها. اڇا ٻڌاء مليئي 5 لک يا وڌيڪ ملي؟ نه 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 10,000 مليا 10,000. چنڊ 10,000 ۾ ايڏا جمپ ڇا جا ٿو ڏين؟ اگر تون چنڊيء جو پٽ آهين ته مان به ڪتي جو پٽ آهيان. هڪ ڪتي جو پٽ چنڊيء جي پٽ سان ڪيئن پڄندو آ، ڏسجانء تون هاڻي. دوست ٽينشن نه کڻڻو، سڀن جا پئسا ڦاٿل آهن. اگر اهو پنهنجا پئسا کائي ٿو ته هن ئي مايو تپيلو پاڻ کي به ٻئي جا کائي وڃڻا. اهو وري ڇا آهي، ڪنهن جي مايو تپيلو؟ اري ڀائو غلطي ٿي وئي، اڄ کان پوء پيمينٽ نه گهرندومانو، پليز معاف ڪيو مون کي. ڀائو پيرو ٿو پوانو، ڀائو جڏهن ٿينو تڏهن ڏجو پئسا، نه ڏيندؤ تڏهن به ڪجهه نه چوندومانو، پليز ڀائو معاف ڪيو، اڄ کان پوء توهان کان ته ڇا ڪنهن کان به نه گهرندم مان پئسا. هل هاڻي تون به ڪري ڏيکار. ٻڌ ٻڌ، اندران جي جڏي جناور کي ٻاهر ڪڍ ۽ وري کان ڪري ڏيکار. ڏس. مست مزو اچي ويو مونکي ته. تنهنجو ڇا پڻهين گذاري ويو اٿئي يا چريا کل نه.